أب غازيطة ينبب أمو إتن سب سانتيم زهابو سلسته سانتيم يذكرنا شعو أدراشا بمرأي نابتيو كومبا جز اندا كي ناقويه يخيل سلام نبيرة تخطاتي كمير لهم نحن سلامنا كم سلام زلنا يوم سلام كتكونوا من تسفانا يوم لما أنت كم زلمت حزنا لكم زانتا تاريكاويت مثل وإحنا لكم عملت لما أنت دمو زانتا حزنا لكم نزينا لنا سكامت أرشا حابركم تخطات الله حدش تزخونكم سبسكرايب لايك مبرة تعهم أي فرينا نزنتنا نحد نسات إحسان زانتا حاله هزان أيوم عبد خنات هيوت ينبر نبرا زي قلع حاد أوان بتعمي يدأمي أمو أبجو بؤو زنبرت سانتيم جيرو بنا يجزع نتازي جزع بنا بهرفن كبلع أن اندالي سلسته سوات نابو قريبا قرب إلون زودي كابزي إسكاي زلخ اندام قلقا تميت كن موت إلنا بلوا أتي هسان دمو صبق غيرو بمتقام أبك سلسته بدنغازي بفشختا أتي تميوم زنوبورو سوات أب سلسته مقال أبلا يهبوم توم سلسته سوات القاتا سوات دمو زودي يغنيلنا قدا كابسك إلنا نخيد إذن سانتيم انكابلو بمبال نايك أدم سانتيم نبرا أمنا نعو حبوا إذن سانتيم نايك أدم زنبرا سانتيم حيبوم كيدو نتي هسان دمو نتي نتو تأميتو نكرسع أبزي من مندق زلو تسلال كدقس إيه إلو أبتي مندق تسابعو يدقس بدحر إزي حانتي غازيطة نفسي نفاس بلبلا ناب نفسو يزقع مو ويقول عدمو أنعلو من بابي جمر كم أقاطامي أبتي غازيطة نايقدم سانتيم تجز حانتي كومبينا كم زلو أدراشا زلو صحف أب غازيطة ينبب أمو إتن سب سانتيم زهابو سلسته سانتيم يذكرنا شعو أدراشا بمرأي نابتيو كومبا جز اندا كي ناقويه يخيل دحر زي أبتي كومبانا انت اتن سانتيم يهبوم نزوم سبات نزوم بعل دكان سبات توم سبات بمقرام نزن سانتيم يمرمروان ناي بحقي دلنيا إخا زن سانتيم نحنتي 1,000,000 إيان زوزعا سلزي نسلستين 3 مليون إلوم بتشك يهبوا إزي هزان دومو بتحقواز نداويه نابتي بنا زغزقلو بوتا يخيد نتي بعل دكان اتوم أبزي زموزو 3 سبات أبي كرخوم يخيل بولو نسو دومو قدم حجي لأيوم أيفلت إن إيه بولو انتاي دا أيه كبل انتاي دا كبر إيه إلو تجنى ملس كلهم أحوال
ኣቦታት እግዚኣብሔር ምስቶም ዝልምኑ ሓቢሮም ይልምኑ ምስቶም ዝህቡ ደሞ ዝህብ ኢድ ኣለዎ ይብሉ። ርህርህ ካብቲ ዘለና ቀኒስና ምስ ሃብና ዘይኮነ ካብቲ ክንጥቀመሉ ኢልና ዝሓዝናዮ ከይስዕስዕና ምስ ንህብ እዩ ዝፍለጥ። እቲ ህፃን ካብቲ ክበልዖ ኢሉ ዝሓሰበ ብሓጎስ ሃቦም ካብቶም ዝሃቦም ንላዕሊ ደሞ ተዋሃበ። ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንሰብ ቆሮንቶስ በረከት ዝዘርእ በረከት ይዓጽድ ክብል ይገልጸሎም። ብልዕሊ ምስ ፀገበ ተረፉ ናብ ሰብ ዝውርውር ቅኑዕ ኣይኮነን። ቅኑዕ ሰብ ካብ ነፍሱ ንላዕሊ ናይ ሰባት ደስታ ዝቐድም እዩ። ክንዲ መሃብ ዘሐጉስ ደሞ የለን። ካብ ክትረክቡ ኢኩም ቅኑዕ ምዃንኩም እምበር ቅኑዓት ምምሳል ኣይኮነን። ብጣዕሚ ደስ ትብል ዛንታ እያ። ክብራት ተኸታተልቲ ካብዚኣታ ከም ተምሃርኩምላ ተስፋ ይገብር። ማንኛውም ሰብ በዚ ሕዚ ግዜ እንታይ ዝበሃል ሃበና ወሲኹ ክበሃወካ እዩ ይበሃልና። ዝተቸገሩ ምስ በዚ ሕዚ ግዜ ብፍላይ ዝተቸገሩ ኣብ ሚድያ ብዙሕ ዝወፁ ኣርኣያ ብርኪ ዘይብሎም ብዙሓት ነገር ኣለና። እግዚአብሔር ካዘዘላትና ንእሽተይ ቀኒስና ክንህብ ተለና እግዚአብሔር ደሞ ንዓና ኣብዙሕ እዩ ዝህበናና። ብጣዕሚ ደስ ትብል ዛንታ እያ። ከም ብፍላይ ኣብዚ ሕዚ ግዜ እግዚአብሔር ናይ ቆልዓ ልቦና ቆልዓ በዘይ ህፃን ቆልዓ ምንም ተንኮል የብሉ ምንም የብሉና እግዚአብሔር ካብ ህፃን ቆልዓ ንክንሓስብ እግዚአብሔር ይሓግዘና። ነዞም ተቸገሩ ንክንሕግዝ ደሞ እግዚአብሔር ኢድና ይፍትሐልና ይበሃልና። ክብራት ተኸታተልቲ ምክንያቱ ብፍላይ ኣብዚ ሕዚ ግዜ ዘይተቸገረ ሰብ ብፍላይ ዓድና ብዙሕ ሰብ ተቸገረ ብዙሕ ፆሙ ዝሓድር ኣሎ። ሕናና በለና ፆሙ ዝሓድር ሰብ ኣሎ እና ባዕልና ንባዕልና ነተሓባቢርና ካብዛ ዝበልዕናያ ቀኒስና ክንህቦ ተለና ንዓና በረከት ይሁና። እግዚአብሔር ባዕሉ ሓጊዙ ኢድና ንክንዝርግሕ ባዕሉ ይሓግዘና። እና ክብራት ተኸታተልቲ ብጣዕሚ ደስ ትብል ዛንታ እያ። እስካብ መጨረሻ ሓቢርኩም ስለተኸታተልኩም ደሞ ብጣዕሚ ኣመስግን። ናብ ካልእ ትሕዝቶ እስካብ ንራኸብ ሰላም ቀንያት ይኹነልኩም።